بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، كسوة دواد عشر كي سيدادات كتاب كي سفينها عشر كي نهر وحن كسوة فافاهني شروط دا صلاة دا سيدو كلا وحن كسوة هذا لنك دمات كي سي وحل هذا الحدث أما دهار الآن هذا عشر كي نوحن كبلاوينا عشر كي هرانا كوچيري شروط عورادا إن لا أسطورا عشر كي هرانا كوچيرتي عورا محال لرهدا تاسا يان برانا إنا وحو يري كتابكو العورات عورا ينكو أربع وأفر أفر عورا جرتا عورة الرجل ننك عورا ديسو مطلقا أيضان لكالا سارين سلادها كوچيرو يوسن كوچيرين دمر أجنبي ها أكجوغ يوسن أكجوغين iyo wal amati adonti awradeedu fi salaati salaad haday ku jirto aan waagi adonsigu u jiro laysa adonsa jiray haweenayda adonta ah awra maxaa u ah haday salaad ku jirto ma waa meel bayna surrati hudunta iyo war rukbati jilbaha ka dhaxeeya oo waxa weeye ninku markii uu tukanayo iyo markuu sa tukanayba waxa waajib ku ah xuduntiisa iyo jilbaha inta ka dhaxaysa inuu asturo haweenaydi adonta ahayd salaada markay tukanayso oo midalan ba gurigeedii ku tukanaysa haday rag ajnabi ag joogto oo ada salaad tukanaysa markaas waa hawl kale waa balaaran tawshu waa soo socota laakiin gurigeed haday ku tukanayso adonna ay tahay ayada waxaa loo ogol yahay xudunta iyo jilbaha inta ka dhaxaysa inay asturto waa hada waqtigu u jira hada masalada isku dheeramayn وعورة الحرة هوين ايدا حرطة عورة ديدو في الصلاة صلاة دا هدي اي كو جرتو جميع بدنها جركة دا اردان وي ما سوى الوجه وجه اي والكفين لبدا على علاد وحي كالصوهرة وجه اي على علاد وحي كالصوهرة انت كلا اردان وانا قريسا هدي بنانا دا صلاة دا انت كو جرتو صلاة دي ابرو يسميش اس اسلا دك دك ادسكو استورن وعوره الحره هوينيد حرته اه يا والامتي ادونتي عند الاجانب رج اجنبي احدي اك جوغان جميع البدن جيركو دنوي وا جيركا دمانتيس وي جيركا دمانتيس وي معناها جيركا دمانتيس وي وها لغا ودا رج اجنبي غاه ما فيري كران جيركيدو دن haddaan wax daruura aysan jirin oo midalan baa ganacsi haduu jiro kale wax la kala gadanayo wajiga la fiiri kara dhaqtarnimada iyo caafimaad haduu jiro wajiga la fiiri kara waxbarid haday jirto oo ay shuruudi laga helo ay xijaab gadaalkii suurtoobay wajiga la fiiri kara macnaha meelo la soo reebo maahan inta kale ninku haweenayda ajnabiga ah waji jirkeedo dhan ma fiiri karo wax sabab ayadu ay saymaan laakiin ayada in ay asturato waxay waajib ku tahay jirka oo dhan markay laga reebo calaacalaha iyo wajiga kafaynka yani inta labada kafo calaacalaha iyo wajiga wa inda maxarimihima haweenayda ajnabiga iyo tii adoonta labaduba haday ag joogan dadkii qaraabadooda ahaa iyo wan nisaa'id dumar haday ag joogan dumarkaasina ay muslim yihiin haday dumarku aysan muslimiin ahayn jirkooda sida ninka uga asturanayaan iyo wan nisaa'id dumar markay ag joogan ma waa meel bayna surati xudunta iyo war rukbati ka dhaxaysa inta xudunta iyo jilbaha ka dhaxaysa weey markii ay dadkoodii qaraabadooda ahaa la joogan oo aabaheed iyo walaalaheed iyo maragtay ay la joogan dadka qaraabada ahaa markii laga reebo ninkeedii weey taas ninkeeda dameelna cawra kama hadda waxaan galeynaa salaada tiirarkeedii ama arkaanteedii fasalun hada kan fasalun wuxuu kala saarayaa wixii soo socday waxa aan galeyno arkaanu salaati salaada tiirarkeedu 17 toban iyo 7 wey al awwalu kan u horeeya an niyatu niyawi waa inuu qofku salaadii niyeesto oo salaad duhur inuu tukanayo midalan oo waajiba farada qalbiga gashta salaadaas inuu tukanayo waajibka duhurka qalbiga gashta asr haday tahay asr inuu tukanayo farada qalbiga gashta مغرب هذا تهاي مغرب فرضا إنه تكرى قلب قشتة
عشاء هداي تهي عشاء فرض إنه تكون أي قلب جشتا صباح هداي تهي سدوك له مركا وإنه صلاة أي تهي قلب كهيا أفكا ويعني سنة لكن واجب كحوي قلبك حال النبي حير عليه الصلاة والسلام إنما الأعمال بالنيات أعماش وحيكو أنصح دا النيوين هذا النية اللي هلين ويسدي الصلاة دي يصونك يزكى دي يحجك إيو قبيسك واجبك كل ما أنصح يعني. الثاني شرد ركن قلبات أما تير قلبات تكبيرة الإحرام حرشة دي تكبير تيدوي والله أكبر تصلاة دا أكو حرانيست وصوصع تشروط إلى هاي الله أكبر وي. الثالث كان صدحات القيام استاقوي على القادر قفكي أودي في الفرض صلاة واجبك أهو استاقوي صلاة هدي تاي صلاة فرضة قفكينا أو أودي إنو استاقوي هدو ربما وحا عسكده برأي عسكنا هدو بأودي إنو استاقوي وإنو استاقوي صلاة دي فرض كايد مركا استاق هدو سأودي كرين هبيراته فدي إيمانا يا فدي هدو أودي وايو جيفو تغيا إلا وحي أودان هدو سمو إلا وإنده هيا كدريريو وقايبها قايبها لأدك تحت الرير لغوشي مركا استاق وقصب صلاة دي فرد كايد وحاكو بحي فرد كالسنة دي صلاة دي سنة هاي فدي وكتوك كرتا انت ربتي دي سنة فدي كتوك كرتا ما انت ودان دا صلاة دي فرد كاتوك تيد انت ربتي دي سنة هات فدي كتوك نيسا لكن قفك التاقين أجر كيسا بر كيسا لاد الرابع كان أفراد قراءة الفاتحة فاتحة إن الأخريوي فاتحة سيصحة وإنو أخريا وأنو إما دون تشروط فاتحة الخامس كان شنات اعتيرارك صلاة دا كميدا الركوع الركوعوي وإنو فورسة دا سيصحة وفورسة دا أسنا فافاينتيس وأنو إما دون السادس كان لحاد الطمأنينة وحسلوني فيه ركوع الحديث أكو حسلو ومركي أسوا فورستيد سبحان ربي العظيم وبحمده على هاي وانا حسشا هذا الصوف فرصت اضع حسلا سبحان الله انت لديه كر اهرك اللابت صلاة صعب كما جرى التاسع كان سقالات السجود سجود وي مرتين لبتشير للسجود لبقور ما يوابود السادس كان لحد الطمانينة حسل وي فيه ركوع اللي حسله السابع كان تضباط الاعتدال واستاقد سو توسيدي اكاشو إن تسو استاكتيدو كسو استاكتيد فوراركي وعاد قمات أسو استاكتيد الثامن كان سيداداد الطمانينة وحصل فيه اعتدال كالو حصله مركا سو استاكتيد وإن عاد استاكتا وحصشا إي آدن ميل دح قو كدهن أو دهورا كلابا ونو إما دون تحصلو ندو حلقو ده التاسع كان سقالات السجود سجود وي مرتين لبا قور للسجود لبدا سجودود وي العاشر كان طبنات الطمأنينة تحصل فيه سجود دحدي لو حصلو حصلوني دون ونو ما دونتا سبحان الله انت لي رهدا او يروي ما دونتا الحادي عشر كم طبن يكوبات الجلوس فدي وي بين السجدتين لبد السجود دحدي دو فريست قفكو لبد السجود دحدي دو انو فريست وي قاب كستا او فريستنا صلاه او انصحيسا قاب بفضل بدن اجره او وحا وي انو سنت دولكا معناها qirbtiisa inuu googlado markuu atxiyaad ka dhaxay ku jira sunnah laakiin qaab kasto u fariisto haduu gaar ahaan xanuunsan yahay sujuud waa kaan saxaysa ee fadhiga waa kaan saxaya athani 10 tirka 12aad atoma aniina tu hasiloona weeye fihi fadhiga saxdiisa lagu hasilo athalitha 10 tirka 13aad atashahudu wa atxiyaadki al akhiru dambay atxiyaadka dambawe ان الرابع عشر تيرك افر يتمناد القعود فدي فيه التحيات كدنبه مركا اخرينيسيد لحاسلو الا فريستو فدغاس اد فريسانيس التحيات كدنبه وي الخامس عشر تيرك شان يتمناد الصلاه والسليدي على النبي النبي لو صليو صلى الله عليه وسلم فيه فدغا دنب دخديس لوو صليو معنا التحيات كبعدي مركا التحيات كدميسد ايا النبي عليه الصلاه والسلام كو صلينيسا السادس عشر تيركا 16اد السلام سلامتي وي وينو قفو سلام نقس ليماتو السابع عشر تيركا 17اد السابع عشر تيركا 17اد
الترتيب ترتيبتي وي وانو كلا ترتيبيا تيرر كان ان سو شيغناي سيده او كلا دنبيان او كلا ترتيبيا marka inta badan waa noo soo noqonaysa mid kastaba meeshiisa markii aan tagno aan seefxan u kala dhigdhigi doona hadda waxaan galeynaa niyadii ugu horeysay maxaa niyada maxay tahay fasalun fasalkan wuxuu kala saaraya wixii soo socday iyo waxa hadda aan galeyno niyadu qayb ay leedahay salaadu haday farad tahay oo waajib tahay qaabka uu niyeysanaysid haday sunnah tahay sabab leh ama waqti leh oo la yaqaano iyo hadii sunnooyin aad iska daldalay sida wax سبب أن لهين أي تاي إلا أنت وكو بنانت وكو كل شيء النية النية دي ثلاث درجات وهرر صدحة صدح هير أي لات صدح لافل صدح قيبوت كلات صدح مقامي كلا لات كو إن كانت الصلاة صلاة هضيتها فرضا فرض صلاة واجب هضيتها وظهر وعصر ومغرب وعشاء وصبح هضيتها وجب وحا واجب قصد الفعل فعلك يا سمينتا وحا سمينيد وانا كنت تلقش هدونتا يعني انا تكنيس وانا اقصدت كو والتعيين عيند وي هرتا انا تكنيس وانا دونتا لا كو والتعيين عيند وي غوني وتلماميد او معناها الظهر انا توينا قلبي قشتا عصر هديت قلبي قش مغرب هديت قلبي قش عشاء هديت قلبي قش صبح هديت قلبي صلاة داس وانا قلبي جاجا صلاة اي تيجوني كصعدة هو تو كان هذا هي ايه والفرضية فرض نمو وصلاة فرض اني تي واجب هاي سنة هين انا قلبي قش تدوي صلاة دمرك هدي واجب تا صلاة فرض تا هي محل جربا انا تو كان يسد نيسو قلبي قش وجلي ايه الظهر وحي تا ايه فرض اني وان كانت هدي اي تهي صلاة داس النافلة سنة مؤقتاً وقت له وواته كراتبة وسنوين كسلادها فرد كلا صعدة ظهر كسنة ذا كهر ريسا ظهر كسنة ذا كدن بيسا ظهر عصر كسنة ذا كهر ريسا مغرب كسنة ذا مارك تاي كهر ريسي تن كدن بيسا وطن دا مسيح وقبان تاي أشاه تن كهر ريسي تن كدن بيسا صبح كتن كهر ريسا وراتبوين كسلادها لصعدة إلا الله بيلا تنقاري أو أمسه ذات سبب مت سبب له ضيت هاي وقت ملا لكن سبب أي كتيم ووحوى السبب تيدو مثلا مقر حمدوباتك بالمدوباتك أبارتي وحيالا صديت سلا ده اللي تكده قر حدو مركي مدوتي بيش مركي مدوتي اللي تكده وجب وحواجي اللي بدا السلا ده ضيته أما السبب الذي أي كنتي أما ما ركتي وقت لا ده سنة داسي وجب وحواجي وقصد الفعل فعلك إنو قفكو وقصدو كو تلقلو إنو توكاني وإنو قلبي كشتاكو إيو التعيينو عييني دو سلاة دا سوحايتا إنو تاقر رح مدوبات سلاة ديسي بالمدوبات سلاة ديسي استخارة خير دلب سلاة ديسي تحية المسجد مسجد كسلام تيسي سلاة يعني وإنو سلاة آيتا وحكوطا والتركي وحيالها سلاة دنيس وإن كانت هدايتا سلاة دي نافلة سنو إسكا مدلغة hadda inta istaagtaad doontay in aad maaragtay iska tugatid maanta oo dhan ah sunno aan xisaabna inoo sababna lahayn waqtina gooni aan lahayn waa iska badi karta salaada sunno marka noocaas haday tahay wajib waxa waajib qasdul fi'l fi'lka ruuxu inuu doono faqad oo kaliya oo macnaheedu inuu tukanayo salaadu niyeysanaya kali intaas laga raba laakiin salaadahan aan soo sheegno dhan tirsiga in aan niyeysatid 4 inay tahay 4 ragacad qasab maan ku ligo هذا واحد سواه إن فعل كأنا كنت لقشت فعل كمحيي القص الفعل وفعل كلاه أقصد إني أصلي إن أنت كنا يو إن أني ستدوي وتكنا يها أني سنسا ويه إن أت قلبك كان يستد أواجه محل نية القلب هذا أفكار قلنا واقدنا على مدى حقوق قياس قاتن إن سنتها يسدي نيوين كي كلا أيوة قياس قاتني لكن قلبك واجب هذا ما أنت أصلي كويد وكنا واقيسد ee qalbigaaga ay soo ku jiraan salaadii aan saxmayso wa taayeen u ayinaduna dhuhran salaadii dhuhr waxay inay tahay aw casran casr inay tahay inaad ayinta hod qalbiga ku qabata wal fardiyatu fardnimatkuna fardan fard salaadii inay tahay inay qalbiga ku qabatid ha marka niyada heerarkaas ayay leedahay intaas oo heeray leedahay niyadu hadda waxaan galeyna illa niyadi waa ogaan waxa ku xiga wuxuu ahaa takbiiratul ihraam xirashada takbiirteed ayadiyan shuruud 16 ay leedahay baranayna shuruudu takbiiratul ihraam xirashada takbiirteeda
والله أكبر تحير الشدة شروط ده إسكال ده 16 توني الحوي إن أسكفر نوي ضد بدن أتن كغلدنت كو كو كغلدن قف كستوري جيس شرط يكود محويها أن تقع تكبيرته وأين دعد حالة القيام أسوق قف كتاجن في الفرض صلاة دي فرض كات أدو تاجن وأين تحيرتها صلاة أدو تاجن الله أكبر تدي وح لست بدن ما أنت محيتها قف وح إمانة يا مساجد كي وصلاة دي اللي قتشرو oo imaamki fararo rukucsan yahay markaasuu salaadii wuxuu isla imaamku yusuf kaasoo hortoosin waa waxsanay wuxuu leeyahay hadhow ragcadaas ama gadaal lagaaga raaba markaasuu allahu akbar sile oo macnaha allahu dii haduuba asagoo taagan yiri akbarti asagoo fararay dhacday salaadaasi ma xira waa in istaag aku xirato allahu akbar aku tiraahdaa ka bacdi fararso haddii ti kale fararka mid kale loo la yimaado sunnaha da ka gaartay garadii kalena aad u fararso لكن تنحرشد صلاته استاغو إنه كنا عضا كو وأن تكون هدنا وإن تحرشد بالعربية لغة عربية واسح تاس وفضوده وأن تكون وإن تهي حرشد باللفظ الجلالة لفظ الله وإن الجلالة هو الله مقع الله أكبر إلهي وين وي مركب مقع كلو الله أسماء دي ساكم حركة تيدو الرحمن أكبر الله الرحمن كها وين مدهيس إيه واللفظ أكبر وأكبر واللفظ جيدا وما استعماليس وإن تهي وما دهيس أكبر وحلم بدهن كينا يا هو الله أعظم إلهي وين مدهيس الرحمن أعظم مدهيس الله أكبر تاسع النبي عليه الصلاة والسلام لقسو قريو تكبير ليرا والترتيب إنه كلا ترتيبية وبين اللفظين لبدا نواق الله أكبر ساوى إنا أتره الله أكبر هذا تره هذا كورها أكبر الله أو أكبر هر مريز ما أنصحيسه وأن لا يمد وإنه سنشيد همزة الجلالة الله هذا همزة الجلالة والله هذا الله هذا تره كورها الله قرآن كما يلها كيمد وسؤال مركة تاس هذا ما لمرة وسؤال الله أكبر هذا همزة تشيدت الله أكبر هذا تراهدت إلهي ميا وين أين غنيسا ها مرك الله ما أقوله الله ده مرك الله عليهم كو مرك همزة وينو سجيدين قف قوم مدين وعدم مد باء أكبر أكبر بعد هذا وينو سنتاجن أين تشيدن الله أكبر هذا تراك ورن وبدم ببتاس الله أكبر لما أقوله أكبر هذه مرك الله أكبر ده وألا يشدد وإنه سشد الباء بعدي الله أكبر هذا ترى كور الله أكبر الله أكبر أترى لما أقول أنا الله أكبر أوكي وحاجة ترى مرك ما أنت ما له آذان كي يوكل ضدك قريب كم يضد آذان كي واسك آذان ما يشرد برا الله أكبر الله أكبر أما غلط بار لما أقول تاس مرك أكبر لما أقول الله أكبر ما لها إلا تشيدك ربعدك ما شرت وألا يزيد وإنه سنكردن أو كينن واوان واو ساكنة رابا أو أمسا متحركة متشقلا بين الكلمتين اللي بدأ كلمة دحدود الله أكبر دحدود واوها كينن مت رابا إيا مت حركيسا لبدا أو الله أكبر هذا إلهي الله هو ربنا كانت وهذه كربنا لما أقول الله أكبر ما دهست وحن كلا الله أقولين وهو شغلنا كانت دو الله وأكبر إن أتريت الله وأكبر إن أتريت أينا لما أقول وألا يزيد وإنه سنكرين سيدو كلا واو واو قبل الجلالة الله ظهر تيد والله أكبر ما ديه كرتيد والله أكبر صلاتك وكم حرميس الله أكبر الله وألا يقف وإنه سنكوها كان بين كلمة التكبير حرشد اللبدة كلمة لحدود وإنه سكوها كان وقفة حكشوط طويلة دار ولا قصيرة متقابا ومرك الله ترهدد انتهى كتد كبعد أكبر مدى هيست وحيرنكو ما هكاكرتد مدرنكو ما هكاكرتد هدي هكشو كات كوتي مادو وحوية وأنا تصوب باللوضة الله انت ترهدد ديو كبعد أكبر تره ما أنفع عيسو الله أكبر الرين أسكو حجيس مرك هكشا دير إيه هكشا شوكس دير يمد قابن من لما أقول وأن يسمع وإنو مقشية نفسه نفتيس جميع حروفها
xirashada xarfaheeda dhammaantood waa inuu naftiisa maqashiya oo salaadii hoos aa u tukanaysid da Allah Allahu Akbar ta qalbiga Allahu Akbar ka tiraad yani adiga aad maqli kari si adiga aad maqli karina laga raba haddii la timaadid salaadas kuma xiraa waa in aad adigu maqasho ugu yaraan qadar aan maqshi kartaa dad midalan ba ku tuganayd meel motor iyo warshad iyo wax ka shidan yihiin ama gaari iyo oo gurdan weyn yahay waa inaa ugu dhawaaqdaa si hadii qayladaas iyo buuqas uu soo jirin aan maqli lahayd wadukhulul waqti waqtigu waa inuu gala fil muaqqati salaada waqtiga leh salaad salaadihi afarad ka yimtu kareena waqtiga laha waqtigoodu waa inuu gala marka xirineys ka soo qaad hadda midalan ba markan qurbaha la joogo kale waxa laga yaaba saacad inay tilmaamaysa salaadii waqti ay soo galeyso ku soo galeysa saacad ay sheegayso ka hor markii salaadii xogaa yar sakana ka dhiman yihiin oo ay ku soo galeen hadda Allahu Akbar aad tiraahdid aad sugtid inta waqtigu soo galay ka bacdi waqtigu ku soo gala ma anfacayso waqtigu markuu soo gala ka bacdi xira salaada ka hor hadda xiratid xataa hal sakan ha ahatee salaada saxaaba kama jiraan waaye wa iqaa'uha salaad tag xirashada inuu rido way xaala listiqbaali qiblada asagoo u jeeda adigoo qiblada u jeeda salaada Allahu Akbar dhe laakiin hadaa adoo hawl kale haysid inta xiratid waxba dhiganaysa alaaba imaamka fooratimid alaaba dhiganaysa Allahu Akbar tir wa soo jeesad adoo xirtay ma anfacayso salaad adoo qiblada u jeeda xiro wa alla yukhilla wa inuu san dhimin oo ka tagin bi xarfin xaraf oo min xurufiha xirashada xarfeeda kamida mid hal xarfa ka tagin Allahu ya daatira hadii Allahu akba kaliya daatira lefti raadi ka tagtid ma la ogola waa inaad xirashada xarfeeda dhan la timaado wa ta'khiru takbiratil ma'mum ma'mumka xirashadiisu waa inay dambaysaa an takbiratil imam imamka xirashadiisu waa inay ka dambaysaa oo marka aad salaada xiranaysid imamku waa inuu xirto laakiin hadii imamku Allah markuu yiraahdo isku mar Allahu la tiraa isla xiratan ma anfacayso ka dambe imamka dadka dad imamka markasta wadaba jooga jira mutaabaca laga raa inaa ka dambeeyid imamka xirashadiisa iyo tan maamumka maamumku waa kan dambo raacaha ah imamkuna kii la raaci way wa intaad xirashadaadu ay dambeysaa ee tan imamka ka dambeysaa 10 kan intaas ku joojinaa wabillahi tawfiq wasalaamu calaykum wa rahmatullahi wa barakatuh.